بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو اپݨا یوٹیوب چینل انمول اینیمل تے میں تہاݙا میزبان وسیم افضل۔ جیویں کہ دوستو تساں ڄاݨدے وے کہ میں ڈیلی تہاݙے واسطے اچھی توں اچھی نسل دی ڳویں دی منجھی دی ویڈیو گھن تے آندا رہنا، تے میں ہیں ٹائم موجود ہاں فیض پور دے وچ۔ تے میں اتھاں ݙٹھی منجھ، ماشاءاللہ ٻہوں ہی پیاری خوبصورت منجھ ہے۔ میں ہݨ کیمرہ مین کوں درخواست کریساں کہ منجھ دی تفصیل نال تہاکوں ویڈیو ݙکھیسن۔ منجھ دی باقی ڈیٹیل اساں انہاں دے مالکن کنوں پچھ گھنسوں کہ کتواں وارا ہے تے کتنی مہینے دی ڳبھݨ ہے تے کتنا انہاں پچھلے وارے دے وچ دودھ ݙتے۔ ہݨ میں منجھ دے مالک کوں درخواست کریساں کہ منجھ کوں تھوڑا جیہا ایویں ٹریسن چا تاکہ ساݙے ناظرین ݙیکھ گھنن۔ ماشاءاللہ ٻہوں ہی پیاری، ٻہوں ہی خوبصورت جھوٹی ہے۔ باقی جیڑھی ایندی ڈیٹیل ہے اساں ایندے مالک کنوں پچھ گھنسوں۔ کوئی نہیں آندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں، تاں ناظرین، یقیناً تساں منجھ دی ویڈیو مکمل ݙیکھ گھدی ہوسی، اساں تہاکوں ٹور تے وی ݙکھائی ہیسے۔ جیڑھے بھائی کوں پسند ہووے، اگر کہیں بھائی نے گھنݨی ہووے تاں ساݙا نمبر ڈسکرپشن دے وچ ہوسی پیا، مالک the number video دے وچ ݙسایا ویسی۔ اگر کہیں بھائی کوں پسند ہووے تاں ساݙے نال رابطہ کر سڳدے۔ تے دوستاں کوں درخواست ہے، اپݨا انمول اینیمل چینل کوں کرو سبسکرائب تے بیل آئیکن دے بٹن تے کرو پریس، تاکہ ساݙی ڈیلی دی آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی پہنچدی رہے۔ ہݨ اساں منجھ دے مالک نال ڳالھ کریسوں کہ اے کیا حساب کتاب منگدے کھڑے ہن، کتواں وارا ہے، کتنا دودھ ݙیندی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ اچھا بھائی جان، ناں کیا ہے اپݨا؟ اللہ بچایا۔ اللہ بچایا۔ بھائی جان، اے کتواں وارا ہے؟ تریجھا وارا ہے۔ تریجھا وارا ہے۔ کتنے مہینے دی ڳبھݨ ہے سی؟ 8 مہینے دی۔ 8 مہینے دی ڳبھݨ ہے۔ تے پچھلے وارے کتنا دودھ ݙیندی رہ ڳئی؟ 8 کلو ٹائم تے دودھ ݙیندی۔ 8 کلو ٹائم تے دودھ ݙیندی رہ ڳئی۔ تے کتنا ایندی ڈیمانڈ کتنا کریندے پئے ویسے ہو؟ 3 لکھ روپے۔ 3 لکھ روپے۔ مالکاں دی ڈیمانڈ سئیں سݨ گھدی ہوسی تساں یقیناً کہ 3 لکھ روپے انہاں دی ڈیمانڈ ہے۔ 8 کلو جیڑھا نا پچھلا وارا ہے دودھ ݙیندی رہ ڳئی ہے۔ تریجھا وارا ہے، ماشاءاللہ اچی لمبی سوہݨی جھوٹی ہے۔ تے ہے سئیں اپݨا نمبر ݙس ݙیسو۔ 0301 2215839۔ 0301 2215839 بھائی ہوݨی the number ہے۔ اگر کہیں بھائی کوں پسند ہووے، کہیں بھائی نے اگر گھنݨی ہووے تاں ساݙے نال رابطہ کرن تاں ساݙے نال وی کر سڳدن۔ بھائی ہوݨی the number video دے وچ ہے پیا، انہاں نال وی رابطہ کر سڳدن۔ ہک دفعہ ول دوستاں کوں درخواست ہے کہ اپݨا انمول اینیمل چینل کوں کرو سبسکرائب تے بیل آئیکن دے بٹن تے کرو پریس، تاکہ ساݙی ڈیلی دی آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی پہنچدی رہے۔ ہݨ میں کیمرہ مین کوں درخواست کریساں کہ منجھ دی ہک دفعہ ول تفصیل نال ویڈیو ݙکھیسن، متھے دی، سنڳاں دی، ماشاءاللہ پٹھ دی، پچھلی سائیڈ دی، اے تفصیل نال ویڈیو ݙکھا ݙیسن تاکہ ساݙے ناظرین ݙیکھن، پسند کرن اور انہاں کوں اے چیز پسند آوے۔ باقی اگر کہیں بھائی نے گھنݨی ہوسی، رابطہ کریسن تاں ایندے وچ محبت وی تھی ویسی انشاءاللہ ضرور مالکیں دے بقول۔